آيا جادوگر، لٺيون انهن اڇلايون، رسيون اڇلايون. سحروا اعين الناس. جادو ۾ هڪڙي ڳالهه ياد رکي ڇڏيو، حقيقت جيڪا شيء جي تبديل ڪونه ٿيندي آهي. شيء ساڳي هوندي آهي. ڏسڻ واري کي ٻي نظر ايندي آهي. سنڌي ۾ چوندا آهيون نظر بندي ڪئي ويندي آهي. ساڳي شيء آهي. لٺيون آهن، رسيون آهن، پر ڏسڻ وارن کي نانگ نظر اچن پيا. پر معجزي ۾ شيء حقيقتاً تبديل ٿي ويندي آهي. ياد رکجو، حقيقتاً نظر جو دوکو ڪونه هوندو آهي. دوستو توحيد دين اسلام جو بنياد آهي. توحيد کان سواء دين اسلام جو اسان تصور به نٿا ڪري سگهون ته اسلام ۽ توحيد کان بغير هجي. توحيد جي معنيٰ آهي الله تعاليٰ کي سندس ذات، صفات، عبادت ۾ يڪتا ۽ اڪيلو تسليم ڪرڻ ۽ هي اهو عظيم عقيدو آهي جو الله تعالي جيڪي به پيغمبر موڪليا انهن سڀني پيغمبرن سڀ کان پهريائين الله تعالي جي توحيد کي بيان ڪيو. توهان ڏسو الله جو پيارو پيغمبر پاڻ جنهن معاشري ۾ مبعوث ٿيا ان ۾ زنا به هو، چوري به هئي، وياج به کائيندا هئا، قتل خونريزي به ڪندا هئا، يتيمن بيواهن جو مال ڦٻائيندا هئا. مقصد ته دنيا جي هر برائي موجود هئي، ليڪن الله جي پياري پيغمبر سڀ کان پهريائين انهن سڀني مسئلن کي في الحال ڇڏي الله جي توحيد ڇو بيان ڪئي، شرڪ جو رد ڇو ڪيو؟ ان نقطي تي غور ڪريو نه. سڀ برايون موجود آهن، الله جو نبي في الحال انهن جو رد ڪونه ٿو ڪري، پيغمبر رد ڪري ٿو شرڪ جو. ڇا جي ڪري؟ دوستو هڪڙو نقطو ذهن ۾ ويهاري ڇڏيو. جنهن ماڻهو پنهنجي رب کي، خالق ۽ مالڪ کي نه سڃاتو، اهو ٻين کي به سڃاڻي ڪونه سگهندو. سڀ کان پهرين ضرورت آهي ته انسان پنهنجي پروردگار کي، خالق ۽ مالڪ کي سڃاڻي. امام احمد چوندو هو نه ته انهي شيء جي ضرورت کاڌي کان پاڻي کان به زياده آهي. کاڌو ڏينهن ۾ 2 يا 3 دفعا کائيندا آهيو، پاڻي 8-10 دفعا توهان پيندو، ليڪن توحيد جي ڄاڻ، شرڪ جو رد، ان جي ڄاڻ توهان کي هر گهڙي ضرورت آهي، هر لمحي توهان کي ضرورت آهي، هڪ گهڙي به ان کان سواء خالي نه هئڻ گهرجي. ايتري قدر توحيد اهم آهي. ڏسو هڪڙو ماڻهو دنيا جون سڀ برايون ڇڏي ڏي. ڇو ته انهيء ڳالهه جو بيان ڪندو هلان. اسان وٽ ڪافي خطيب اهڙا آهن جيڪي صرف اخلاقيات تي گفتگو ڪندا آهن. اصلاح معاشره جي اندر صرف اخلاقيات تي. مڃان ٿو اسلام ۾ اخلاقيات به آهي. زنا، شراب، وياج، رشوت سڀ حرام آهن. مڃون ٿا. ليڪن اهي سڀ ڪم ڪري پر توحيد ۾ پڪو پختو هجي، شرڪ نه ڪري، الله تعالي انهي ڳالهه تي قادر آهي چاهي ته ڊائريڪٽ جنت ۾ داخلا ڏئي ڇڏي. قرآن حديث سان دلائل موجود آهن. ڊائريڪٽ سڀئي گناهه معاف ڪري ۽ چاهي. سندس مشيت تي منحصر آ. کيس گناهن جي سزا ڏي ۽ بعد ۾ جنت ۾ داخل ڪري. بهرحال هڪ ڳالهه ضروري آهي، يقيني آهي ته موحد انسان هميشه جهنم ۾ ڪڏهن ڪونه رهندو. ڪڏهن به نه. ته الله جي پياري پيغمبر سڀ کان پهرين قوم کي الله جي توحيد جي دعوت ڏني ۽ پوء نتيجو ڇا نڪتو؟ پٿر هنيا ويا، گهٽ وڌ ڳالهايو ويو، لقب ڏنا ويا، جادوگر آهي، ڪاهن آهي، شاعر آهي، جن جو اثر اٿس، مختلف قسم جا لقب ڏنا ويا. ڳالهه ڪهڙي هئي جو الله جي نبي فرمايو ايها الناس قولوا لا اله الا الله تفلحوا، اي انسانو ان ڳالهه جو اقرار ڪريو الله کان سواء ڪو حقيقي معبود ناهي توهان ڪامياب ٿي ويندؤ. مخالفت انهن ڪئي. هاڻي هڪڙو نقطو آهي، اڄ جو مسلمان هو لا اله الا الله چوڻ لاء تيار ڪونه ٿيا. اڄ جو مسلمان لا اله الا الله به چوي ٿو، شرڪ به ڪري ٿو. مڪي جي مشرڪن لا اله الا الله چوڻ کان انڪار ڪيو، ڇو؟ انهن کي ڄاڻ هئي ته جيڪڏهن لا اله الا الله مڃيوسين ته سڀني ڪوڙن خدائن منجهان هٿ ڪڍڻا پوندا، جيڪي معبودان باطل آهن انهن جو رد ڪرڻو پوندو، انڪار ڪرڻو پوندو. چوڻ لاء تيار ڪونه ٿيا، ڇو ته ڄاڻندا هئا، عربي هئا، عربي زبان ڄاڻندا هئا، اله جي معنيٰ ڇا آهي؟ هن دور جو مسلمان لا اله الا الله به چوي ٿو، گڏو گڏ قبرن تي سجدا به ڪري ٿو، نذر و نياز به ڪري ٿو، جانور به ذبح ڪري ٿو. هي توحيد ڪو معمولي عقيدو ڪونهي، هي دنيا قائم آهي توحيد جي ڪري. هي دنيا قائم آهي نه توحيد جي ڪري. جنهن ڏينهن توحيد ختم ٿي دنيا ختم ٿي ويندي، قيامت ڪڙڪي پوندي. الله جي نبي جو فرمان آهي، حديث مسند احمد جي صحيح سند سان، پاڻ فرمائن ٿا لا تقوم الساعة حتى لا يقال في الارض لا اله الا الله. پاڻ فرمائن ٿا قيامت تيستائين قائم ڪونه ٿيندي جيستائين ڌرتي تي لا اله الا الله چوڻ وارو، لا اله الا الله جو اقرار ڪرڻ وارو هڪ ماڻهو به موجود آهي، قيامت قائم ڪونه ٿيندي. زباني چوڻ وارو نه، جنهن جو عقيدو به هجي ته رب کان سواء ڪو مشڪل ڪشا ڪونهي، ڪو بگڙي بنائڻ وارو ڪونهي، ڪو حاجت روا ڪونهي، ڪو اولاد ڏيڻ وارو ڪونهي، ڪو بيماري دور ڪرڻ وارو ڪونهي، ڪو مصيبتون دور ڪرڻ وارو ڪونهي. پڪو ۽ پختو عقيدو هجي، زبان سان ته توهان کي بعض اوقات غير مسلم به لا اله الا الله چوندي توهان ان کي ٻڌي سگهو ٿا، چوندا به آهن. هڪڙو ماڻهو موجود آهي سج اڀرندو، هڪ ماڻهو موجود آهي موحد، درياهن ۾ پاڻي وهندو، هڪ موحد موجود آهي، هوائون لڳنديون، زمين فصل اڀاريندي، ان هڪ ماڻهو جي لاء به. پر جنهن ڏينهن اهو هڪڙو ماڻهو گذاري ويو، ڌرتي خالي ٿي وئي، موحد انسانن کان سڀ مشرڪ وڃي ڀڄيا، الله جو پيغمبر فرمائي ٿو، انهن تي قيامت ڪڙڪي پوندي. ۽ اها به ڳالهه ٻڌائيندو هلان. ڪهڙن تي قيامت قائم ٿيندي؟ ڪهڙن تي قائم ٿيندي؟ الله جي نبي فرمايو جيڪي مخلوق ۾ بدترين هوندا. لا تقوم الساعة الا على شرار الخلق، مسلم جا لفظ آهن. بدترين جيڪا مخلوق هوندي، ماڻهن بدترين جيڪي هوندا انهن تي قيامت ڪڙڪندي. بدترين ڪير آهي؟ ڪتو آهي؟ سوئر آهي؟ گٽر ۾ هلڻ وارو ڪيڙو آهي؟ نه ادا، اهي بدترين ڪونهن، بلڪه الله جي مخلوق آهي. انهن مان ڪو مشرڪ ڪونهي، حرام ٿي سگهن ٿا، مشرڪ ڪو به ڪونهي. بدترين مخلوق قرآن کان پڇو ڪير آهي؟ سورة بينه، آخري سپارو قرآن جو، الله تعاليٰ فرمائي ٿو، ان الذين ڪفروا من اهل الڪتاب والمشرڪين في نار جهنم خالدين فيها اولئڪ هم شر البريه. فرمائي جن اهل ڪتاب مان ڪفر ڪيو ۽ جيڪي مشرڪ آهن الله جي مخلوق ۾ سڀ کان بڇڙا آهن. ڪتو ڪونهي، سوئر ڪونهي، مشرڪ سڀ کان بڇڙو بدترين آ، ڇو ته نمڪ حرام آ، بي گناهه آ. سڀئي احسان الله جا، سڀ نعمتون الله جون، ان الله کي ڇڏي انهن جي سامهون جهڪي ٿو جيڪي ان جهڙا محتاج آهن ڪاڪوس ۽ پيشاب جا ۽ بک جا. پاڻ سڳورن فرمايو، مسند احمد، ابن حبان، بدترين ڪير هوندا؟ ومن يتخذ القبور مساجد، پاڻ فرمائن ٿا جيڪي قبرن کي سجدي جي جاء بنائيندا. هي صحيح حديث آ، مسند احمد ابن حبان، قبرن کي سجدي جي جاء بنائيندا، اهي بدترين مخلوق آهن، انهن تي قيامت ڪڙڪي پوندي. ۽ خدارا اڄ غور ڪريو، پوري دنيا جو جائزو وٺو، عيسائي به آهن، يهودي به آهن، ٻڌ مت جا پيروڪار به آهن، هندو مت جا پيروڪار به آهن، جين مت جا پيروڪار به آهن، توهان کي ڪيترا مذاهب ملندا، پر هڪڙو منهنجو چئلينج آ توهان کي، سڀ کان وڌ ۾ وڌ قبر پرستي هن دور جي بعض نام نهاد مسلمانن جي اندر. آمريڪا ۾ ڪونه ملندي، چائنا ۾ ڪونه ملندي. هندو بتن جو پوڄاري آهي، ليڪن درگاهن جا پوڄاري، قبرن جا پوڄاري جيڪڏهن توهان کي دنيا ۾ نظر ايندا، اهي نام نهاد مسلمان آهن. پاڪستان جو جائزو وٺو، انڊيا جو، ايران جو، عراق جو، شام جو، هر جاء تي درگاهون ۽ قبرون، انهن جي پوڄا ڪئي وڃي ٿي. آمريڪا ۾ جيڪڏهن آهن، يورپ ۾ جيڪڏهن آهن، بعض جاين تي مقبرا آهن، ليڪن ان سان تقدس جو پهلو ڪونهي. ڪي فريڊم فائٽر جا آهن، ڪي سياستدان جا آهن، انهن مقبرن سان تقدس جو پهلو ڪونهي. اتي ميلا ڪونه ٿا لڳن، ماڻهو سجدا ڪونه ٿا ڪن، پٽ ڪونه ٿا گهرن. ليڪن هن دور جو مسلمان وڏي تعداد جي اندر قبر پرست آ. ظلم ڪونهي؟ جنهن قبر پرستي کي پيارو پيغمبر ختم ڪرڻ آيو، اڄ انهي قبر پرستي ۾ مسلمان غرق آهن. سيدنا علي رضي الله عنه هو ته نعرا هڻندا آهيو نه محبت جا، ڪڏهن سيرت اپنائي اٿو؟ سيرت ڇو نٿا قبول ڪيو؟ صحيح مسلم جي روايت، شيعه جو ڪتاب الاصول من الڪافي اٺن جلدن ۾ مون وٽ موجود آهي، ڇهون جلد 528 نمبر صفحو. اهل سنت جي ڪتابن ۾ روايت موجود آهي، اهل تشيع جي ڪتابن ۾ روايت موجود آهي، بحار الانوار ۾ آهي، وسائل الشيعه جي اندر آهي. اها روايت ڪهڙي؟ سيدنا علي رضي الله عنه پنهنجي دور خلافت ۾ پنهنجي هڪڙي گورنر ابوالحياج اسدي کي هڪڙي ڪم تي موڪليو. پر ڪم ڪهڙو؟ پهريائين ان کي چوي ٿو، ڇا توکي آئون اهڙي ڪم تي نه موڪليان، جنهن ڪم تي مون کي الله جي رسول موڪليو هو؟ اهو ڪم آئون ڪري چڪو آهيان. سيدنا علي چوي ٿو، هاڻي تنهنجي ڊيوٽي آ. پاڻ ڪري چڪو آهي ۽ وري ڊيوٽي لڳائي پيو. ڏسو ڪيتري قدر احساس آهي. سيدنا علي پاڻ عمل ڪري چڪو آهي الله جي نبي جي حڪم کي مڃندي، هاڻي پنهنجي گورنر جي ڊيوٽي لڳائي پيو. اها ڪهڙي؟ الا تدع تمثالا الا طمسته ولا قبرا مشرفا الا سويته. الله جي نبي مون کي حڪم ڏنو علي هليو وڃ. جيڪا مورت ڏسي، تصوير ڏسي، ان کي مٽائي ڇڏ ۽ جيڪا اوچي قبر ڏسي، ان کي ڊاهي برابر ڪري ڇڏ. مسلم شريف جي روايت آهي. ڪنهن ۾ جرئت آهي جو چوي ته روايت ضعيف آهي. صحيح روايت. اڄ آهي ڪو عمل ڪرڻ وارو؟ ها، شيخ محمد بن عبدالوهاب رحمة الله عليه. جڏهن سعودي عرب انقلاب آندو ٻارهين صدي هجري جي اندر، اهو سعودي عرب وري قبر پرستي جو مرڪز بڻجي چڪو هو. قدم قدم تي درگاهون هيون، ميلا لڳندا هئا. زيد بن خطاب سيدنا عمر بن خطاب جو ڀاء آهي، ان جي هڪڙي مصنوعي قبر ٺاهي وئي، ان تي ميلا لڳندا هئا. شيخ محمد بن عبدالوهاب کي جڏهن الحمدلله طاقت ملي، شيخ محمد بن سعود حڪمران هو، ان سان گڏجي جڏهن طاقت ملي، پهريون ڪم ڪهڙو ڪيائين؟ اهي سڀ اوچيون درگاهون، اهي مقبرا هن ڊاٺا. الله جي نبي جي سنت تي عمل ڪيائين. پياري پيغمبر جڏهن مڪو فتح ڪيو، 13 سال مڪي ۾ رهيا، ڪڏهن ڪنهن بت کي ڊاٺو؟ طاقت ڪونه هئي، طاقت ڪونه هئي. ياد رکي ڇڏيو، اقتدار به اهو فائديمند آهي جنهن ۾ شرڪ جو خاتمو ٿي سگهي. جنهن اقتدار سان گڏ شرڪ جو خاتمو نٿو ٿئي، اهو اقتدار بيڪار آهي، فضول آهي. سڀ کان وڏي گناهه جو خاتمو نه ٿئي، باقي گناهن جو خاتمو ٿي به وڃي ڪو فائدو ناهي. سڀ کان وڏو گناهه شرڪ ٿئي پيو، ڪرڻ وارا جهنم ۾ ويندا نه، ٻيو ڪو رستو آهي؟ پوء ان اقتدار مان ڪهڙو فائدو؟ 13 سال مڪي ۾ رهيا، هڪڙي بت کي ڪونه ڊاٺائون، ڇو؟ طاقت ڪونه هئي، طاقت ڪونه هئي. حتيٰ ڪه توهان کي حيرت ٿيندي، مڪي جا جيڪي سردار هئا ڪافر هلي آيا، اي محمد صلي الله عليه وسلم جيڪڏهن توهان چاهيو اسين توهان کي حڪمران بنائڻ لاء تيار آهيون. اڄ اسان جون سياسي مذهبي پارٽيون به اقتدار لاء رسا ڪشي ۾ مصروف آهن نه، اسان کي اقتدار کپي. الله جي نبي ڇا فرمايو، جيڪو اسان کان عهدو طلب ڪندو آهي اسين ان کي ڪونه ڏيندا آهيون، اسان ان کي ڪونه ڏيندا آهيون. جيڪو طلب ڪري. هاڻي الله جي پياري پيغمبر کي حڪومت ڏني پئي وڃي قبول ڪونه ڪيائون. ڇو؟ جيڪي سمجهن ٿا نه سڀني مسائل جو حل حڪومت آهي، انهي کي اقامت دين چوندا آهن. ظلم ڪونهي، اقامت دين جهڙي عظيم معنيٰ اصطلاح تنهن کي تو محدود ڪري ڇڏيو حڪومت تائين. ڪنهن توکي چيو؟ ته اقامت دين جو مقصد صرف حڪومت قائم ڪرڻ آ. جيڪڏهن اصول قائم ڪندين توکي نعوذ بالله ابراهيم عليه السلام کي ناڪام چوڻو پوندو، نوح عليه السلام کي ناڪام چوڻو پوندو. ڪيترا پيغمبر انهن کي حڪومت ڪونه ملي، ڇا ناڪام هئا؟ تو اقامت دين جهڙي عظيم اصطلاح کي محدود ڪري ڇڏيو حڪومت تائين. الله اڪبر، اقامت دين سڀ کان پهرين الله جي توحيد، توحيد قائم نه آهي حڪومت ملي ڇا ٿيندو، ڪهڙو فائدو آهي؟ پوء نتيجو ڏسو پيا نه، توحيدي سڏرائڻ وارا به قبرن تي چادرون چاڙهين پيا، درگاهن تي سجدا ڪن پيا، اهل بدعت جي مجلسن ۾ ويٺا آهن، يار بڻيو ويٺا آهن. ظلم ڪونهي؟ تو حق ۽ باطل جو فرق ئي مٽائي ڇڏيو، ختم ڪري ڇڏيو تو حق ۽ باطل جو فرق. تنهنجا ڪيترا سادا مسلمان گمراهه ٿي ويندا ته اسان جو مولوي انهن سان گڏ ويٺو آهي جيڪي صحابه کي گاريون ڏين پيا. تو ته هٿن سان پنهنجي جماعت جي ماڻهن کي رافضي بڻايو، تون ته ڏوهاري آهين. دنيا جي چند ٽڪن جي لاء، دنيا جي چند عهدن جي لاء تون انهن ماڻهن سان ٺاهه ڪيو آهي جيڪي الله جي دين جا دشمن آهن. امام بخاري ڇا چيو؟ خلق افعال العباد ان جو ڪتاب آهي ته آئون جيڪڏهن ڪنهن رافضي جي پٺيان نماز پڙهان، ڪنهن جهمي جي پٺيان نماز پڙهان، اهو ائين آهي ڪنهن يهودي يا نصراني جي پٺيان نماز پڙهان. آيا ڪونهي؟ امام صاحب جو قول آهي خلق افعال العباد جي اندر جهمي ۽ رافضي جي پويان نماز پڙهڻ ائين آهي جي يهودي ۽ نصراني جي پٺيان نماز پڙهڻ. هي اسان جا اسلاف هئا، عقيدي جي غيرت هئي. اسان اها غيرت وڃائي چڪا آهيون هن دنياوي سياست جي ڪري. توحيد مؤمن جو سڀ کان قيمتي متاع آهي، قيمتي اثاثو آهي، ان کي توهان وڃائي ڇڏيو، باقي ڇا بچيو مون کي ٻڌايو، توهين ته خالي هٿين آهيو. اقتدار قبول ڪونه ڪيائون. ڇو؟ هڪڙي بت کي ڊاهي سگهن ها؟ هڪڙي بت کي معمولي ڌڪ به هڻي سگهن ها؟ جيڪڏهن حڪومت وٺن ها، ها جڏهن حڪومت ملي، شيخ صاحب چوندا ڏاڍو پيارو جملو، حڪومت ڪسبي شيء ڪونهي، وهبي آهي، الله جو عطا آهي، الله جي عطا آهي. سوره نور جي 55 نمبر آيت پڙهي ڏس. رب جنهن کي چاهيندو آهي ان کي اقتدار ڏيندو آهي ۽ جڏهن چاهيندو آهي اقتدار انهن کي ڏيندو آهي، ڪافرن کي به ڏئي ڇڏيندو آهي، ان ۾ ڪو شڪ ڪونهي، پر مؤمن کي جڏهن اقتدار ڏيندو آهي، الله اڪبر، ته مؤمن ان کي پسند هوندو آهي. مؤمن جي آزمائش به هوندي آهي، مؤمن کي الله انعام ڏيندو آهي. ڪافر جي لاء اقتدار سزا آهي، ان جي سزا ۾ اضافي جو سبب آهي، مؤمن جي لاء انعام آهي. الله جي رسول جڏهن مڪو فتح ڪيو 8 هجري ۾ سڀ کان پهرين بيت الله ۾ داخل ٿيا، لٺ کڻي 360 بت الله جي پياري پيغمبر ٽڪرا ٽڪرا ڪري ڇڏيا، قل جاء الحق وزهق الباطل ان الباطل ڪان زهوقا آيت پڙهندا وڃن، بتن کي ٽوڙيندا وڃن، ابراهيم عليه السلام جو بت آهي ان کي ٽوڙين ٿا، مريم عليه السلام جو بت آهي ان کي ٽوڙين ٿا. اسماعيل عليه السلام جو بت آهي ان کي ٽڪرا ٽڪرا ڪن ٿا. اڄ جو مسلمان ته ايترو عقيدو ڪمزور آهي جيڪڏهن ڪنهن بزرگ جي نالي بت به ٺهيل هجي نه ٽوڙڻ ڪونه ڏيندا، ٽوڙڻ ڪونه ڏيندا. واقعو ياد ڪونهي؟ هڪڙو ڪافر ان جو بت لڳو پيو آهي موهن جو دڙو، جي ڪنگ پريسٽ چوندا آهن، چند نوجوانن بجا ڏنا ان کي جيل ۾ هنيو ويو. ياد آهي نه؟ جنهن ملڪ ۾ ويٺا آهيون جيل ۾ هنيو ويو ۽ ان ملڪ جي اندر الله تعاليٰ کي گارگند، الله جي نبي کي گهٽ وڌ ڳالهائڻ، صحابه کي گهٽ وڌ ڳالهائڻ سزا ملي ٿي. ظلم ڏسو نه، الله جا عذاب ڪونه ايندا. هڪڙي بت کي بجا ڏيڻ وارا جيل ۾، رب کي گهٽ وڌ ڳالهائڻ وارا اڄ تائين آزاد هلن پيا. اقتدار اهو آهي جيڪو دعوت تبليغ کان پوء الله جي طرفان ملي، ان ۾ طاقت هوندي، ان ۾ طاقت هوندي. هينئر مذهبي جماعتن کي اقتدار ملي به وڃي، هڪڙي قبر اوچي ڊاهي نٿا سگهن، نٿا ڊاهي سگهن. بلڪه عين ممڪن آهي ته انهن سان گڏجي به وڃن. ڏسون پيا اکين سان. تنهنجي ڪري گندي سياست جيڪا هن دور جي آهي، اسلامي سياست آهي، جمهوري سياست ڪونهي، ان گندي سياست کان پنهنجو پاڻ کي پري رکو. اسين ڏسون پيا مولوين جا حال به ان سياست جي ڪري ڀاء ڀاء سان وڙهيل آهي. جماعت جا دوست هڪ ٻئي تي الزام تراشيون، گهٽ وڌ ڳالهائڻ، عيب جوئي ڪرڻ، ڇا اسلام توهان کي اهو حڪم ڏنو آهي؟ هن سياست جي ڪري، جمهوري سياست جي ڪري. الله اڪبر، پياري پيغمبر بت ڊاٺا، خاتمو آندو شرڪ جو، ڇو ته شرڪ اهو گناهه آهي جنهن جي هوندي ڪو عمل قبول ڪونه پوندو. الله 18 نبين جا نالا ورتا سوره انعام جي اندر، پوء ڇا فرمايائين؟ ولو اشرڪوا لحبط عنهم ما ڪانوا يعملون، اهي پيغمبر به شرڪ ڪن ها، انهن جا عمل چٽ ٿي وڃن ها، برباد ٿي وڃن ها، عمل ڪونه بچن ها پيغمبرن جا به، ايڏو وڏو گناهه آهي. پر توحيد الله جو وڏو انعام آهي، الله جو وڏو انعام آهي. توهان ڏسو جڏهن توحيد دل ۾ داخل ٿيندي آهي ته پوء انسان تبديل ٿي ويندو آهي. ڪيتريون ان جون ڀلايون دنيا ۾ ظاهر ٿين ٿيون، آخرت ۾ به ظاهر ٿينديون. دنيا ۾ ڀلايون ڪهڙيون ظاهر ٿيون ٿين؟ قرآن کوليو، سورة انعام قرآن جي 6 نمبر سورت آهي ۽ 82 نمبر آيت. الله تعاليٰ فرمائي ٿو، الذين آمنوا ولم يلبسوا ايمانهم بظلم اولئڪ لهم الامن وهم مهتدون. الله اڪبر، فرمائي جن ماڻهن ايمان آندو ۽ پنهنجي ايمان سان انهن ظلم جي ملاوٽ نه ڪئي، انهن جي لاء ئي امن آهي، اهي ئي ماڻهو هدايت وارا آهن. امن ڪنهن جي لاء آهي؟ جيڪي ايمان ۾ ظلم جي ملاوٽ نه ٿا ڪن. هاڻي توهان حيران ٿي ويندا، اسان مان هر هڪ ماڻهو زندگي ۾ ظلم ڪري ٿو. حتيٰ ڪه جڏهن هيء آيت نازل ٿي، صحابه به حيران ٿي ويا. هلي آيا الله جا رسول، اينا لم يظلم نفسه، ڪير آ اسان منجهان جنهن پنهنجي نفس تي ظلم نه ڪيو هجي؟ ٺيڪ آهي، ٿي سگهي ٿو ٻئي تي اسان ظلم نه ڪيو هجي، پنهنجو پاڻ کي بچايو هجي، پر پنهنجي نفس تي ته اسان مان هر ڪنهن کان ظلم ٿيو وڃي. هي آيت چوي ٿي ايمان سان ظلم جي ملاوٽ آهي ته پوء نه امن ملندو نه هدايت وارو ٿيندو. امن تڏهن ملندو، هدايت وارو تڏهن ٿيندو جڏهن ايمان سان ظلم جي ملاوٽ نه ڪندو. اهو دليل آهي. عربي ڄاڻڻ وارا به قرآن سمجهي نٿا سگهن جيستائين محمد رسول الله صلي الله عليه وسلم قرآن جي سمجهاڻي نه ڏي. وانزلنا اليک الذکر لتبين للناس ما نزل اليهم پيغمبر هي قرآن اسان تو تي ان لاء نازل ڪيو آهي تان ته تون ماڻهن کي کولي سمجهائين، تبيين ڪرين، کولي سمجهائين. صحابه سمجهي نه سگهيا. الله جي نبي فرمايو صحابه کي هي ظلم توهان اهو ظلم نه جيڪو توهان مراد وٺو پيا، توهان الله جي نيڪ ٻانهي لقمان عليه السلام جي ڳالهه ڪونه ٻڌي جڏهن پنهنجي پٽ کي نصيحت ڪيائين يا بني لا تشرڪ بالله ان الشرڪ لظلم عظيم، اي منهنجا پٽڙا الله سان شرڪ نه ڪجان، بيشڪ شرڪ سڀ کان وڏو ظلم آهي. الله جي نبي آيت پڙهي صحابه کي ٻڌايو هتي مراد ظلم منجهان شرڪ آهي جيڪو سڀ کان وڏو ظلم آهي. هاڻي معلوم ڇا ٿيو؟ شرڪ کان بچي ويندؤ ته امن ملندو. اڄ امن آهي؟ سعودي عرب آهن، آئون مڃان ٿو، انڪار ڪونه ٿو ڪريان. هن دور جي اندر وڏيون وڏيون ڪمزوريون انهن جي حڪمرانن کان ٿيون آهن. اسين تائيد ڪونه ٿا ڪريون ڪنهن به غير شرعي ڪم جي، اسان کي تائيد ناهي ڪرڻي، ياد رکي ڇڏيو. پر ان جي باوجود به اهو نظام اڃا اتي قائم آهي، صرف هڪڙو ئي سبب آهي جو توحيد جون برڪتون آهن. شرڪ جي پاڙ پٽي وئي آهي. درگاهه پرستي، قبر پرستي جي پاڙ پٽي وئي آهي. تنهن جي ڪري سعودي عرب اڄ به دنيا جي انهن ملڪن ۾ شامل آهي جت ۾ گهٽ ۾ گهٽ ڏوهه ٿين ٿا. امن ملي ٿو نه؟ پاڻ وٽ آهي؟ آهي امن؟ جتي شرڪ آهي امن ڪونه ٿيندو. ڏسو الله جو پيارو پيغمبر پاڻ ويٺا آهن بيت الله ۾. سيدنا عدي بن حاتم به موجود آهن. چوي ٿو هڪڙو ماڻهو هلي آيو الله جا رسول فقر ۽ فاقو آهي معنيٰ غربت آهي مسڪيني آهي کاڌو ڪونه ٿو ملي اچي شڪايت ڪيائين. تيستائين ٻيو ماڻهو آيو اچي شڪايت ڪري ته الله جا رسول ڦرمار آهي ڌاڙو آهي ڦر لٽ آهي. ٻه شڪايتون ٿيون. پاڻ سڳورن سيدنا عدي بن حاتم کي خطاب ڪري چيو، عدي! حيرا جي شهر متعلق ٻڌو اٿئي؟ حيرا جو شهر! هڪڙو ٽائيم اهڙو ايندو، حيرا جي شهر کان هڪ عورت نوجوان هلي ايندي، بيت الله جو طواف ڪندي، ان کي الله کان سواء ڪنهن جو خوف نه هوندو. تون ڏسندين. وري پاڻ فرمائن ٿا، قيصر ڪسريٰ جا خزانا فتح ڪيا ويندا، ڪسريٰ بن هرمز ۽ توهان فتح ڪندو. ۽ جيڪڏهن الله توکي اڃا زندگي ڏني ته هڪڙو ماڻهو پنهنجي هٿ ۾ سون ۽ چاندي کڻي نڪرندو، پر وٺڻ وارو ڪير ڪونه هوندو، ايتري قدر خوشحالي هوندي. عدي بن حاتم چوي ٿو، هاڻي ڏسجو صحابي جو ايمان الله جي رسول تي، الله جي نبي جي فرمان تي. ايمان ڇا آهي؟ پياري پيغمبر کان ڳالهه ٻڌائين، چوي ٿو، مون پنهنجي اکين سان ڏٺو، هڪڙي عورت حيرا کان هلي آئي، بيت الله جو طواف ڪري موٽي وئي. الله کان سواء ڪنهن جو خوف هن کي ڪونه هو. ايتري قدر امن امان. چوي ٿو، وري اسان مسلمانن ڪسريٰ جا خزانا فتح ڪيا. سيدنا عمر بن خطاب رضي الله عنه جي دور ۾ اسان خزانا فتح ڪيا. پر ٽين نشاني الله جي نبي فرمايو، هڪڙو ماڻهو سون ۽ چاندي کڻي پنهنجي هٿ ۾ نڪرندو، وٺڻ وارو ڪير ڪونه هوندو. چوي ٿو، اڃا اها نشاني مون ڪونه ڏٺي آهي. پر ايمان ڏسو. ايمان بالرسول ڏسو، چئي ٿو والله لتڪونن الثالثه، الله جو قسم اها شيء به ضرور ٿيندي، اها نشاني بلڪل پڌري ٿيندي، ڇو ته منهنجي پياري پيغمبر فرمايو آهي. ۽ پوء ٿي. عدي بن حاتم ته گذاري ويو، بعد ۾ اهو دور آيو. علماء ڪرام لکن ٿا، محدثين، شارحين حديث، عمر بن عبدالعزيز رحمه الله جو دور آيو، ماڻهو هٿ ۾ کڻي پئسا نڪرندا هئا، ايتري خوشحالي، ماڻهو زڪوات وٺڻ وارا ڪونه رهيا. هي ڇا جي برڪت آهي؟ الله جي توحيد جي، توحيد جي برڪت آهي. ۽ ٻڌائيندو هلان، جڏهن توحيد دل ۾ داخل ٿيندي آ، ياد رکي ڇڏيو منهنجو نڪتو، توحيد داخل ٿيڻ سان الله جو خوف داخل ٿيندو آهي، رب جو خوف داخل ٿيو، صحيح معنيٰ جي اندر ٻين جا خوف نڪري ويندا. موحد انسان الله کان سواء ڪنهن کان ڪونه ڊڄندو آهي. فلا تخافوهم وخافون ان ڪنتم مؤمنين، مسلمانو انهن کان نه ڊڄو ڪافرن کان. مؤمن آهيو ته مون کان ئي ڊڄو، ڪافرن کان نه ڊڄو. وَإِيَّايَ فَارْهَبُونِ، مون کان ئي توهان ڊڄو. قرآن ۾ الله ڪٿي ڪونه چيو آهي ته ڪنهن ٻئي کان ڊڄو، مون کان ڊڄو. ڇا جي ڪري هر شيء الله جي هٿ ۾ آهي. ۽ توهان ڏسو جڏهن توحيد داخل ٿئي ٿي، آئون ٽي واقعا پيش ڪرايان ٿو توهان جي سامهون. هڪڙو قرآن منجهان، ٻه سيرت ۽ تاريخ جي ڪتابن منجهان توحيد داخل ٿي دل جي اندر ڪيتري قدر ماڻهو جرئتمند ٿي ويا، بي خوف ٿي ويا. ماڻهن کان، الله کان نه، ماڻهن کان بي خوف. پهريون واقعو قرآن جو، موسيٰ عليه السلام جو دور آهي. سامهون فرعون جهڙو جابر ۽ ظالم حڪمران آهي. الله معجزو ڏنو هو، لٺ اڇلائي اصيل نانگ بنجيو وڃي، اصيل نانگ بنجيو وڃي، هٿ پنهنجو وري بغل ۾ وجهي ٻاهر ڪڍي، روشن ۽ چمڪدار. ياد رکي ڇڏيو، معجزو نبي جو پنهنجو عمل ڪونه هوندو آهي. نبي جي هٿ ۾ ناهي جو پاڻ ظاهر ڪري سگهي. اهو ئي سبب آهي جڏهن پهريون دفعو لٺ اڇلائين، نانگ بنجي ويو، موسيٰ عليه السلام ڊنو. الله تعاليٰ فرمايو، موسيٰ نه ڊڄ. معلوم ٿيو پيغمبر عالم الغيب به ڪونهي، غيب ڪونه ٿو ڄاڻي. غيب جيڪڏهن ڄاڻندڙ هجي ها ڊڄي ڇو ها؟ ڇو ڊڄي ها؟ وري هٿ وڌائين تو ڪاٺي بنجي ويو، لٺ بنجي ويو. اهو نانگ پهرين ڊڄي ٿو ڇو ته خبر ڪونه هئي ۽ معلوم ٿيو پنهنجي مرضي سان معجزو ڪونه ڏيکاريائين، الله جي حڪم سان. هاڻي جڏهن فرعون کي خبر پئي، هن سمجهيو ته موسيٰ عليه السلام جادوگر آهي، هي ته ڪو وڏو جادوگر آهي. ڇا چيائين ته بابا ماڻهو ڀڄايو، پوري ملڪ جي اندر مقابلي لاء جادوگر آندا وڃن، جيڪي ماهر هجن انهي فن جا. جادوگر به اچي گڏ ٿيا، آيا پهريائين فرعون وٽ ۽ قرآن پڙهو. الله اڪبر! ڇا ٿا چون؟ ائن لنا لاجرا ان ڪنا نحن الغالبين. اي فرعون! جيڪڏهن اسين غالب ٿي وياسون، اسان لاء ڪو بدلو آهي، ڪو اجر آهي، ڪو انعام آهي؟ فرعون چيو، هائو، توهين منهنجا مقرب بنجي ويندا، ويجها ماڻهو بنجي ويندا، قريبي بنجي ويندا، عهدا توهان کي ملندا، جيڪڏهن توهان موسيٰ عليه السلام ۽ هارون عليه السلام کي شڪست ڏني. ٽائيم صبح جو رکيو ويو جڏهن سج مٿي ايندو آهي. ماڻهو گڏ ٿي ويا ميدان ۾. موسيٰ عليه السلام به آهي، هارون عليه السلام به آهي، سامهون آهن جيڪي سي جادوگر. موسيٰ عليه السلام چيو پهرين توهان پنهنجو داء ڏيکاريو، متان حسرت رهجي وڃي. هنن لٺيون اڇلايون، رسيون اڇلايون. نانگ بنجي واليا. اڄ به اسان جا مسلمان انهن ٺڳن جي ڪري پنهنجو ايمان وڃائيندا آهن. ياد رکي ڇڏيو اهڙا ڪم ڏيکارڻ وارا توهان سمجهو ٿا ولي الله هوندا آهن. ان جو ڪردار به ڏسو، عقيدو به ڏسو، عمل به ڏسو. ڪيترا شعبده باز آهن جن جو تعلق شيطان سان آهي، جنن سان آهي، جنن جي مدد سان اهڙا ڪم توهان کي ڏيکاريندا آهن ۽ اسان جي قوم ان کي ولي الله سمجهندي آهي. امام شافعي جو قول آهي نه، جڏهن توهان ڪنهن ماڻهو کي ڏسو ته پاڻي تي هلي پيو پر ٻڏي ڪونه ٿو، هوا ۾ اڏامي پيو، ڪري به ڪونه ٿو پر به ڪونهن، فلا تغتروا به، دوکو نه کائجو. متان سمجهو ته هي ولي الله آهي. نه، ان جي عقيدي عمل کي قرآن ۽ سنت تي آڏو پيش ڪريو. قرآن ۽ سنت تائيد ڪن ٿا. ٿي سگهي ٿو رب ان جي هٿ تي ڪا غير معمولي شيء ظاهر ڪئي هجي، پر جيڪڏهن عقيدو باطل آهي ۽ عمل به باطل آهن، سمجهي وٺو ٺڳ آهي، ان جو تعلق شيطان سان آهي. پاڻي تي هلي پيو، شيطان هيٺان پٺي ڏني آهي. اوهان کي نظر ڪونه پئي اچي. شيطان پاڻ کي نظر ڪونه ايندا آهن. پاڻ کي نظر ڪونه ٿا اچن، پاڻ کي ڏسن پيا. الله تعاليٰ فرمائي ٿو، اوهين نٿا ڏسو، اوهان کي ڏسن پيا، هينئر موجود هوندا، پاڻ نٿا ڏسون. هن پٺي ڏني آهي، هي مٿان هلي پيو، ماڻهو دوکو پيا کائن ته پاڻي تي هلي پيو، هو هوا ۾ اڏامي پيو، شيطان پٺي تي کڻيو پيو وڃي، توهان کي نظر ڪونه ٿو اچي، توهان سمجهو ٿا ولي الله. امام شافعي ڇا چيو؟ نه، ڏسو ته عقيدو ڇا آهي، عمل ڇا آهي، دوکو نه کائجو، اڄ اهڙا فراڊيا ٺڳ ۽ شعبي تي باز وڏي تعداد ۾ آهن. شو شو ڪرو ماڻهن کي ٺيڪ ڪريو ڇڏي. هڪڙو ماڻهو دنيا دار آهي، پڪڙ سٺي ڪئي اٿس اقرار الحسن ان شف شف پير جي. آئون چوندو آهيان ايڏو پهتل آهي ته پوء ان کي پنهنجي آستاني تان جهلي لاهور يا پنڊي جي ڪهڙي وڏي هاسپيٽل ۾ ويهاري چئو ته هاڻي علاج ڪر مريضن جو. جيڪي لنگڙا آيا آهن تون ٺيڪ ڪر، جيڪي انڌا آيا آهن سي سڄا ڪر، ڪينسر جا مريض ٺيڪ ڪر، هارٽ اٽيڪ ٿيو آهي اسٽنٽ تون لڳائي ٻاهران کان ويهي اسٽنٽ لڳائينس ڪندو. سڀ ٺڳي ۽ بدمعاشي آهي. انهن ٺڳن جا ماڻهو ڇڏيل هوندا آهن. ياد رکي ڇڏيو، جيڪي انهن جي وڪالت ڪندا آهن، شهرت ڪندا آهن. مون کي پنهنجي هڪڙو بدين جو ڊاڪٽر ياد اچي ٿو، گذاري ويو، ڊاڪٽر ظهير احمد جوڻيجو، دنيادار ماڻهو هو. به هڪ دفعي ڪچهري منهنجي ٿي، مون کي چيائين ڊاڪٽر حفيظ، هن دور جي اندر اهڙو پير ٿيڻ تمام آسان آهي. مون چيو ڪيئن؟ چيائين هيئن ڪجي 20 25 ماڻهو پگهار تي کڻجن. گهڻا ماڻهو؟ 20 25. پگهار ان جو متعين هجي. ڪم ڪهڙو آهي؟ صبح کان وٺي شام تائين مختلف هوٽلن تي ويندا، اوطاقن تي ويهندا ۽ سائين جون ڪرامتون ٻڌائيندا. سائين جون ڪرامتون ٻڌائيندا ته مون کي ادا فلاڻي بيماري هئي، فلاڻي وٽ ويس ٺيڪ ٿي ويس. صرف 2 مهينا 3 مهينا پگهار ان کي ڏيڻو پوندو، ان کان پوء تنهنجو دڪان جيڪو کليو نه وري بند جلدي ٿيندو ئي ڪونه. ائين آهي، ائين آهي ٺڳي. هي چمبڙ جو شهر آهي نه، ٽنڊو الايار. اڄ کان 25 سال اڳي جي ڳالهه پيو ڪريان. اوچتو فتنو پيدا ٿيو ته بابا سيدنا علي هڪڙي معنيٰ علم ۾ نظر اچي پيو ۽ ماڻهو جيڪي لولا لنگڙا وڃن پيا سڀ ٺيڪ پيا ٿين. انڌو پئتو آ چئي ٿو ادا هتي اچڻ سان منهنجي نظر اچي وئي. لولو لنگڙو آيو پهرين بعد ۾ اچي چئي ادا بلڪل ٺيڪ ٿي ويس. مون وارو ڀاء يعقوب سامهون ويٺو آهي ان بهترين دليل ڏنو. الله توحيد سان گڏ انسان کي سمجهه ڏيندو آهي، فهم ڏيندو آهي. توحيد کان پوء رب فهم جا دروازا کولي ڇڏيندو آهي. هي ته 25 سال اڳي جي ڳالهه پيو ڪريان. اسان جي دڪان جي سامهون هڪڙو دڪان هوندو هو، ميمڻ جو نالو ڪونه ٿو وٺان، پردو رهجي وڃي، اهو ويچارو لنگڙو هو. چي اوهان چئو پيا ته اتي جن کي وٺي ويا آهن ٺيڪ ٿي آيا آهن، اسان سڃاڻون ئي ڪونه ٿا، ڪير هئا، ڪهڙي بيماري هين، هي اسان اکين سان ڏسون پيا ته لنگڙو آهي، ان کي وٺي وڃو، ڏسون ٺيڪ ٿئي ٿو يا نه. ٺيڪ ٿي ويو ته به چونداسون ته واقعي سائين ۾ ڪا طاقت آهي، پر هاڻ جيڪو سڃاتل ماڻهو ٿو ٺيڪ ٿئي، اهي ته ٺڳ هوندا آهن جيڪي انهن جا پنهنجا رکيل هوندا آهن، جيڪي مشهور ڪندا آهن. ياد رکي ڇڏيو ته شعبده بازي ولايت جي نشاني ڪونهي. صحابه ڪرام کان مٿي ڪو ولي آهي هن امت جو؟ ڪهڙا انهن غير معمولي ڪارناما ڏيکاريا؟ عام ماڻهو واپار ڪندا هئا، جهاد ڪندا هئا، گهر جا ڪم ڪار ڪندا هئا. جيڪڏهن هن دور ۾ اچي وڃن ته شايد ڪيترا مسلمان انهن کي نعوذ بالله نيڪ ماڻهو بزرگ به نه سمجهن، ڇو ته هنن بزرگي جو معيار ته پنهنجي طرفان ٺاهيو آهي نه، جيڪو شعبده بازي ڏيکاري. هي اسان جي قوم آهي. آيا جادوگر، لٺيون انهن اڇلايون، رسيون اڇلايون، سحروا اعين الناس. جادو ۾ هڪڙي ڳالهه ياد رکي ڇڏيو، حقيقت جيڪا شيء جي تبديل ڪونه ٿيندي آهي، شيء ساڳي هوندي آهي، ڏسڻ واري کي ٻي نظر ايندي آهي. سنڌي ۾ چوندا آهيون نظر بندي ڪئي ويندي آهي، ساڳي شيء آهي، لٺيون آهن، رسيون آهن، پر ڏسڻ وارن کي نانگ نظر اچن پيا. پر معجزي ۾ شيء حقيقتن تبديل ٿي ويندي آهي. ياد رکجو، حقيقتن نظر جو دوکو ڪونه هوندو آهي. هن لٺيون اڇلايون، رسيون اڇلايون، نانگ بنجي ويا. موسيٰ عليه السلام الله جي حڪم سان پنهنجي لٺ اڇلائي، وڏو نانگ بنجي ويو، اصيل، سڀني کي ڳڙڪائي ويو. هر ماڻهو پنهنجي فن جو ماهر هوندو آهي نه، جادوگر پنهنجي فن جا ته ماهر هئا نه، سمجهي ويا ته جادو ڪونهي، هي جادو ڪونهي، هي ڪا ٻي شيء آهي. فَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ، قرآن جي لفظن جي گهرائي تي غور ڪريو. الله اڪبر، الله ائين ڪونه چيو ته جادوگر سجدي ۾ ڪري پيا. ڪري پوي ماڻهو ڪو ٿورو ٽائيم وٺندو آهي، سوچيندو آهي، تنهن کان پوء سجدي ۾ ڪرندو آهي. فَأُلْقِيَ السَّحَرَةُ مجهول جا صيغا آهن، جنهن جي معنيٰ ڇا آهي؟ اهڙو انهن تي اثر پيو ڄڻ انهن کي ڪنهن سجدي ۾ ڪرائي ڇڏيو هجي. ڄڻ ڪنهن سجدي ۾ ڪرائي ڇڏيو هجي، فوراً ڪرايا ويا. ۽ ڇا چون ٿا؟ آمنا برب العالمين، اسان رب العالمين تي ايمان آندو. متان دوکو ڪو کائي ته فرعون جي باري ۾ ته ڪونه ٿا چون، چون ٿا رب موسيٰ و هارون، اهو رب جيڪو موسيٰ جو به رب آهي، هارون جو رب آهي، رب العالمين آهي، اسان ان تي ايمان آندو. هاڻي سامهون فرعون ويٺو آهي، ڪاوڙ لڳندي نه، پنهنجا ماڻهو غدار ٿي ويا هليا، ڦري ويا هليا، موسيٰ عليه السلام جا ساٿي بنجي ويا هليا. چوڻ لڳو، لڳي ٿو ته اهو توهان جو وڏو ڪو استاد آهي جنهن توهان کي سيکاريو آهي. هاڻي هڪڙي پاسي جي توهان جي ٻانهن، ٻئي پاسي جي ٽنگ ڪپي توهان کي ڦاهي تي لٽڪائيندس. صرف سزاء موت نه پر ان کان اڳ ۾ پهرين ٻانهن ڪپي ويندي. درد ڪيترو ٿيندو؟ ٽنگ ڪپي ويندي. ڇا تڪليف ٿيندي؟ ان کان پوء توهان کي ڦاهي تي لٽڪائيندس. دنيا ۾ سڀ کان وڏي سزا سزاء موت آهي. ان کان مٿي ٻي ڪا سزا ڪونهي. انگريزي ۾ چوندا آهن ڊيٽرنٽ ويليو. سڀ کان وڌ ۾ جنهن سزا جي اندر آهي اها سزاء موت آهي، جيڪا ماڻهن کي پري ڪري ٿي ڏوهه کان. جيڪڏهن واقعتن سزاء موت پاڪستان ۾ هجي ها ته ايترا خون ڪونه ٿين ها، دهشتگرديون ڪونه ٿين ها. سزاء موت ۾ اها طاقت آهي. ولڪم في القصاص حيات يا اولي الالباب، اي عقل وارو توهان جي لاء قصاص ۾ زندگي آ. الله فرمائي ٿو زندگي آ قصاص ۾، بدلي وٺڻ ۾. فرعون جڏهن ڌمڪي ڏني ڇا جواب ڏنو؟ آئون پڇان ٿو هي چند منٽ اڳ ۾ ڇا پيا چون اسان کي انعام ڪهڙو ڏيندين؟ هي تبديلي ڪٿان آئي؟ هي تبديلي ڪٿان آئي؟ چون ٿا لا ضير انا الي ربنا منقلبون، ڪو نقصان ڪونهي فرعون، اسان کي وري به هڪڙي ڏينهن پنهنجي رب ڏانهن موٽڻو آهي نه. فاقض ما انت قاض انما تقضي هذه الحياة الدنيا، جيڪي ڪجهه توکي ڪرڻو آهي ڪري ڇڏ، وڌ ۾ وڌ سزا دنيا جي ڏيندين، زندگي کسيندين، ٻيو ڇا ڪندين؟ سدائي موت کائي ويا پر ڪونه هٽيا پوئتي، ڪونه هٽيا پوئتي. آئون پڇان ٿو اها ڪهڙي شيء آهي جنهن ايڏو ايماني جذبو پيدا ڪيو، ايتري طاقت، جرئت، بي خوفي ڪهڙي شيء جي ڪري؟ الله جي توحيد جي ڪري، الله جي توحيد جي ڪري. توحيد قبول ڪرڻ کان پوء دنيا جا خوف نڪري ويندا آهن. اسان جا غريب مسڪين علماء مولانا احمد ملاح، خير محمد نظاماڻي، عبدالرحيم پڇمي رحمهم الله، ٽئي غريب ماڻهو آهن. مولانا احمد ملاح الله اڪبر، مولانا خير محمد نظاماڻي چوي ٿو هڪ دفعي اچون پيا حيدرآباد کان بدين ٽرين، تنهن زماني ۾ صرف ٽرين هلندي هئي. مولانا احمد ملاح منهنجي سامهون ويٺو هو، ڪوٽ ڦاٽو پيو هو، آئون روئي پيس. ٽڪرائجي ويا طاغوت سان، مجاهد هئا، صرف مولوي ڪونه هئا. گهڻا آهن جيڪي صرف مولوي آهن، مجاهد هئا، عالم به هئا، مجاهد به هئا، وقت جا مجاهد. وڏي طاقت سان ٽڪرائجي ويا. مولانا خير محمد نظاماڻي ته اهو ماڻهو هو جنهن جي باري ۾ مون کي ياد آهي گذاري ويو مولانا جان محمد عباسي ان زماني ۾ نائب امير جماعت اسلامي جو هلي آيو تعزيت جي لاء، ان جيڪي جملا چيا اڄ تائين مون کي ياد آهن، اڄ تائين مون کي ياد آهن. هن چيو ته مولانا خير محمد نظاماڻي کي اها خبر ڪونه هوندي ته ڊپ ڪهڙي شيء آهي. ايڏو جرئتمند ماڻهو دنيا مان ائين لنگهي ويو. خير محمد نظاماڻي ڄڻ دنيا ان جي سامهون ڪا شيء نه هجي. هي جان محمد عباسي جا لفظ آهن، گذاري چڪو آهي. آئون گواهه آهيان. ايڏا حقاني عالم مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه جنهن اسان جي ايريا جي اندر توحيد جو پيغام ڦهلايو، گوڏ ٻڌندو هو. گوڏ ۽ تهجد ڪيتري پڙهندو هو. سنڌ کان جيڪي ماڻهو هلي ويا تنهن زماني ۾ پاڪستان انڊيا گڏيل هو. ڪڇ ۾ جنهن مسجد ۾ مولوي صاحب رات جو اچي تهجد پڙهندو هو، اهو ماڻهو چوي ٿو ته سائين مون ڏٺو ته مصلو پسيل هوندو هو، مولوي صاحب ايترو روئندو هو، ايترو روئندو هو. توحيد توهان کي الله جي معرفت عطا ڪري ٿي، رب جي سڃاڻپ. گناهگار ڪونه هئا، رب جي معرفت هئي ته اسان الله جي عبادت جو حق ادا ڪيو ئي ڪونهي. هي توحيد جي تبديلي اچي ٿي انسان جي اندر، دنيا جي اندر. اڃا ٻه واقعا ٻڌائيندو هلان. ٻيو واقعو البدايه والنهايه ابن ڪثير رحمة الله عليه آندو ته جڏهن مسلمانن ايران تي حملو ڪيو، رستم انهن جو وڏو سپهه سالار هو مشهور. درٻار ۾ داخل ٿيڻ وارو هڪڙو صحابي آهي ربعي بن عامر رضي الله عنه اڪيلو داخل ٿيو آهي، گهوڙي تي سوار آهي، گهوڙي تان لهي ٿو ۽ ڇا ٿو ڪري گهوڙي کي هڪڙي قيمتي ويهاڻي ۾ ٻڌي ٿو. صحابه نفسياتي طريقا به استعمال ڪندا هئا. اسلام نفسيات به سيکاري آهي. الله جي نبي فرمايو توهين وڃو پيا، پويان ڪو يهودي اچي پيو، رستي جو وچ وٺي وڃو پيا، وچ نه ڇڏيو. فاضطرهم الي اضيقه ان کي تنگ رستي ڏانهن مجبور ڪريو. نفسياتي دٻاء. اسلام عظيم دين آ، هر شيء سيکاري آ. جنگ جي ميدان ۾ ڪنڌ جهڪائي ڪونهي هلڻو، اتي رعب سان هلڻو آ. اهو نفسيات جو پهلو آ. الله اڪبر تو صحابي جيڪو آهي داخل ٿيو، هو ڏسي پيو هي گهوڙي کي ٻڌي پيو قيمتي ويهاڻي ۾، پنهنجو نيزو کنيائين، ڀالو کنيائين، ان جو منهن جيڪا چهنب هئي سا هيٺ ڪيائين ۽ اها چهنب ابن ڪثير رحمه الله لکي ٿو ان جي قيمتي غاليچي کي چيريندي وڃي سڌو وڃي سامهون بيٺو. اڪيلو ماڻهو، هي اڪيلي ماڻهو ۾ طاقت ڪٿان آئي؟ هڪڙي ظالم سپهه سالار جي سامهون. هن پڇيو، مسلمانو! توهان ڇا جي لاء آيا آهيو؟ ٽي ڳالهيون ٻڌايائين، جي الله ابتعثنا، الله اسان کي موڪليو آهي، ڇو ته الله جي رسول اسان کي حڪم موڪلي ڏنو آهي، معنيٰ الله جي حڪم جي تحت، لنخرج من شاء من عبادت العباد الي عبادت الله ومن ضيق الدنيا الي سعتها ومن جور الاديان الي عدل الاسلام. اسان کي الله موڪليو آهي ڪهڙي ڪم جي لاء؟ ته ماڻهن کي ماڻهن جي ٻانهپ مان ڪڍي الله جي ٻانهپ ۾ آڻيون. اسان دنيا جي تنگي مان ڪڍي اسلام جي ڪشادگي ۾ آڻيون ۽ دنيا جا جيڪي مذهب ظلم ڪن پيا انهن ظلمن کان آجو ڪري انهن کي اسلام جي انصاف واري عدل واري نظام جي تحت آڻيون. اسان ان جي لاء آيا آهيون. هي هيڏي طاقت ڪٿان آئي؟ الله جي توحيد جي ڪري. ٻيو مثال سيدنا خالد بن وليد رضي الله عنه عظيم سپهه سالار، اڄ به دنيا تسليم ڪري ٿي، حتيٰ ڪه غير مسلم رائٽرس به مڃن ٿا ته اهڙو سپهه سالار ڪونه ٿيو هوندو دنيا ۾. جڏهن ڪافر هو تڏهن مسلمان کي نقصان پهچايائين. خبر آهي نه جنگ احد ۾ پويان کان جيڪو حملو ٿيو ڪنهن ڪيو؟ سيدنا خالد بن وليد رضي الله عنه. الله جي نبي چيو هو هي جيڪو لڪ آهي نه ڇڏجو. 50 تير انداز مقرر هئا. جيڪڏهن اکين سان ڏسو ته پکي اسان جي لاشن جون ٻوٽيون کائين پيا تڏهن به توهان کي اهو لڪ ناهي ڇڏڻو. پر مسلمان غالب ٿيا شروع ۾ اختلاف راء ٿيو. اڪثر چيو ته نه هاڻ هيٺ هلڻ گهرجي ڇو ته جنگ ختم ٿي چڪي، پاڻ ڪامياب ٿي چڪا آهيون. الله جي نبي جو فرمان جو مقصد اهو ئي هو جيستائين جنگ هلي، هاڻي جنگ ختم ٿي چڪي آهي. ٻن چيو نه جيستائين الله جو نبي نه ٿو چوي پاڻ کي اها جڳهه ناهي ڇڏڻي. قرآن ۾ به الله فرمايو حتي اذا فشلتم تان جو توهان ڪمزوري ڏيکاري، تنازع ڪيو، اختلاف ڪيو پاڻ ۾، منهنجي نبي جي نافرماني ڪئي، ٽي ڪم، ڪمزوري ڏيکاري، پاڻ ۾ تنازع ڪيو، اختلاف ڪيو. ۽ منهنجي نبي جي نافرماني توهان ڪئي، نتيجو ڇا نڪتو؟ اهو لڪ جيڪو خالي ٿي چڪو، پويان کان سيدنا خالد بن وليد رضي الله عنه اچي حملو ڪيو، 70 صحابه شهيد ٿي ويا. ايڏو معنيٰ ذهين معنيٰ سپهه سالار. جنگ موته جي اندر 5 هجري ۾ لڳي، الله جي نبي لشڪر موڪليو، پاڻ فرمائن ٿا اوهان جو اڳواڻ پهرين ڪير آهي؟ زيد بن حارثه. زيد بن حارثه جيڪڏهن شهيد ٿي وڃي ته جهنڊو کڻندو جعفر بن ابي طالب، سيدنا علي بن ابي طالب جو ڀاء جيڪو 10 سال وڏو هو، اهو به شهيد ٿي وڃي، جهنڊو کڻندو عبدالله بن رواحه. ڏسو الله جو نبي ٻڌائي ته پيو پر اڳيان ڇا ٿيڻ وارو آهي، چوٿون نالو ڪونه ٿا وٺن ڇو ته غيب جو علم ڪونهي. ۽ واقعو پيش آيو، زيد بن حارثه شهيد ٿي ويو، جهنڊو کنيو جعفر بن ابي طالب رضي الله عنه هٿ ۾ کنيائين، ڪافر ڌڪ هنيو، هڪ ٻانهن ڪپجي وئي ساڄي، کاٻي ٻانهن سان جهلي ٿو، وري ڌڪ هڻن ٿا، کاٻي ٻانهن ڪپجي وئي. الله اڪبر سيدنا جعفر بن ابي طالب وڍيل هٿن سان ٻانهن سان سيني سان جيڪو لڳائي ٿو، دشمن تير هنيو ڇاتي جي اندر، سيدنا جعفر بن ابي طالب شهيد ٿي ويو، پر ان کان اڳ ۾ جهنڊو ڪري ان کي عبدالله بن رواحه رضي الله عنه کڻي ورتو. پر ٻڌائيندو هلان الله جون بي شمار رحمتون هجن عظيم انسان تي، جعفر بن ابي طالب رضي الله عنه کي پاڻ چوندا آهيون نه جيڪو سو ذوالجناحين ٻن پرن وارو، الله جي نبي فرمايو، الله ان کي ٻه پر ڏنا آهن جن سان جنت ۾ اڏامي پيو. جعفر طيار به چوندا آهيون اڏامڻ وارو. صحابه چون ٿا جنگ ختم ٿي، اسان جائزو ورتو، قريباً 80 کان 90 زخم الله جو نيڪ ٻانهي جي جسم تي هئا، پر سڀ ڇاتي تي، هڪڙو پٺن ۾ يا پٺي تي ڪونه، هڪڙو زخم پٺي تي نه، 80 يا 90 زخم ڇاتي تي. سيدنا جعفر بن ابي طالب شهيد ٿيو، عبدالله بن رواحه جهنڊو کنيو شهيد ٿي ويو. هاڻي مسلمان پريشان ٿي ويا، اڳواڻي ڪير ڪري؟ الله جي نبي ٽي نالا ورتا هئا، چوٿون نه خالد بن وليد رضي الله عنه جيڪو مسلمان ٿي چڪو هو، عام سپاهي جي حيثيت سان وڙهي رهيو، جهنڊو کڻي ٿو ۽ ڪاهي پيو ڪافرن جي اندر، چئي ٿو انهي ڏينهن 9 تلوارون منهنجي هٿن منجهان ٽٽيون، ٽڪرا ٽڪرا ڪندي ويو ڪافرن. الله جي نبي لقب سيف من سيوف الله، الله جي تلوارن منجهان هڪڙي تلوار آ خالد. بعض بدبخت ان عظيم انسان کي به گهٽ وڌ ڳالهائيندا آهن. سيف من سيوف الله کي مسلمان غالب ٿيا، 3000 جو لشڪر هڪ لشڪر لک جي لشڪر کي ڌڪي پري ڪري ٿو. وئي اندازو ته لڳائي 3000 1 لک جو لشڪر، هي جرئت ڪٿان آئي؟ الله جي توحيد جي ڪري. الله اڪبر. ٻڌائين پيو واقعو اهو سيدنا خالد بن وليد رضي الله عنه البدايه والنهايه حيره جي شهر تي حملو ڪري ٿو، پر مسلمان ائين حملو ڪونه ڪندا هئا. الله جي نبي جو فرمان آهي اذان ٻڌڻ ۾ اچي حملو نه ڪجو، مسلمان هوندا، عورتن کي قتل نه ڪجو، ٻارن کي قتل نه ڪجو، پوڙهن کي قتل نه ڪجو، جيڪي راهب عبادت گذار پنهنجي عبادت خانن ۾ ويٺا آهن تن کي قتل نه ڪجو، جيڪو سامهون مقابلي ۾ اچي. هاڻي خالد بن وليد رضي الله عنه پهتو حيره شهر جي ٻاهران، ان کي هڪڙو نياپو موڪليائين. نياپو ڪهڙو؟ ته جيڪڏهن توهان مسلمان ٿي وڃو اسان جا ڀائر، جيڪي حق اسان کي ملندا توهان کي به ملندا، جيڪي ذميواريون اسان تي عائد ٿينديون توهان تي به ذميواريون اهي عائد ٿينديون، پر جيڪڏهن مسلمان نٿا ٿيو ته پوء جزيو ادا ڪريو، ٽيڪس ادا ڪرڻو پوندو. بعض ماڻهو هن دور جي اندر بي دين جيڪو لڏو آهي اهو اسلام تي حملو ڪندو آهي، بابا مسلمان ڏسو جزيو وٺندا هئا، ڦر لٽ ڪندا هئا. الله اڪبر هنن جون دليون آئون چوندو آهيان پليتي سان ڀريل آهن، ورنه غير مسلم به حوالا ڏيان ٿو، غير مسلم به چون ٿا ته مسلمان جيڪو جزيو وٺندا هئا معمولي رقم هئي. پهريون حوالو گستاو ليبان جو، ان جو ڪتاب منهنجي لائبرري ۾ موجود آهي، تمدن عرب، اصل ۾ فرانسيسي ۾ هو، ڊاڪٽر علي بلگرامي ان کي اردو ۾ ترجمو ڪيو آهي، عربي ۾ ترجمو موجود آهي. چئي ٿو مسلمان جيڪو جزيو وٺندا هئا تمام معمولي. ٻيو حوالو هڪڙي ڪميونسٽ جو، M N Roy, historical role of Islam, ڪلڪتي جو هو، ڪميونسٽ هو، ليڪن ڏسو اسلام جي تاريخ ۾ پورو ڪتاب لکيو اٿس، مسلمانو پڙهو، historical role of Islam, M N Roy. هڪڙي غير مسلم مسلمانن جي ڪيتري تعريف ڪئي آهي، سيدنا ابوبڪر صديق جي، سيدنا عمر بن خطاب جي، حتيٰ ڪه محمد بن قاسم جي. مڃندا اسان جا اهي دهريا؟ ڪونه مڃندا. ڇو؟ انهي دليون اسلام جي پليتي سان ڀريل، اسلام جي خلاف پليتي سان ڀريل آهي. هاڻي خالد بن وليد ڇا چيو؟ جيڪڏهن جزيو به نٿا ڏيو، جزيي ۾ ڇا آهي معنيٰ؟ اوهين ٽيڪس ڏيندا، حفاظت اسين ڪنداسون. وڃي ڪاروبار ڪريو، ٻني ٻارو ڪريو، دنيا جا جيڪي ڪم وڃي ڪريو، پنهنجي گهر جي اندر مزي سان ويٺا هجو، اسين حفاظت ڪنداسون، توهان کي معمولي ٽيڪس ڏيڻو پوندو. اها ڪيڏي سهولت آهي؟ زبردستي ڪونهي، هروڀرو مسلمان ٿيو، نه، پنهنجي دين تي رهو، مذهب تي رهو. فَإِنْ أَبَيْتُمْ پر جيڪڏهن انڪار ڪريو ٿا، ٻئي شرط قبول ناهن، فقد اتيتڪم باقوام هم احرص علي الموت منڪم علي الحيات. الله اڪبر، ڇا لفظ آهن. اي اهل حيره، حيره وارو، جيڪڏهن توهان ٻئي شرط قبول ڪونه ٿا ڪريو، مون پاڻ سان گڏ اهڙا ماڻهو آندا آهن جيڪي موت سان ايتري محبت ڪن ٿا جو توهان زندگي سان جيتري محبت ڪريو ٿا ان کان زياده اهي موت سان محبت ڪن ٿا. هاڻ جيڪا قوم موت سان محبت ڪري ان کي ڪير شڪست ڏئي سگهندو؟ اها بهادري ڇا جي ڪري؟ الله جي توحيد جي ڪري. ٽائيم ڪافي ٿئي پيو، مختصر ٻه ٽي نقطا ٻڌايان ته وڏو موضوع آهي. ۽ اخروي فائدا ڪهڙا آهن؟ اخروي ڪهڙا فائدا آهن؟ پهريون فائدو سڀ گناهه معاف. رب چاهي سڀ گناهه معاف ڪري ڇڏي. ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلک لمن يشاء الله ان کي ڪڏهن ڪونه بخشيندو جنهن شرڪ ڪيو، ان کان سواء جنهن کي گهري بخشي ڇڏي. حديثون موجود آهن، حديثون موجود آهن. 99 دفتر هڪڙي ماڻهو جا کوليا ويندا، تا حد نگاهه هڪڙو دفتر وڏو، اهڙا 99 دفتر. ملائڪ چوندا، هي جيڪي گناهه لکيل آهن، تو تي ظلم ته ڪونه ٿيو آهي؟ چوندو، نه. ڪو ظلم ٿيو آهي؟ اهڙو گناهه ته ڪونه لکيو ويو آهي جيڪو تو نه ڪيو هجي؟ منهنجا رب، اهي سڀ مون گناهه ڪيا آهن، ڪو ظلم ڪونه ٿيو آهي. مايوس ٿي ويندو. تيستائين الله جي طرفان چيو ويندو، تنهنجي هڪڙي نيڪي اڃا اسان وٽ باقي آهي. هڪڙي نيڪي. هڪڙي پرچي ننڍڙي آندي ويندي. بطاقه، پرچي. ملائڪ ڇا ڪندا؟ ساهمي جي هڪڙي پڙ جي اندر اهو پرچي رکندا ۽ 99 دفتر ٻئي پڙ جي اندر. هاڻي مقابلو ٿو ٿئي. 99 دفتر به ڪيترا؟ تا حد نگاهه ڊگها، جيستائين نظر پهچي ٿي. هن کي حيرت ٿيندي، ڇا چيو، يا رب ما هذه البطاقة مع هذه السجلات، اي منهنجا رب، هي ننڍڙي پرچي هن 99 دفترن جو مقابلو ڪيئن ڪندي؟ پر ملائڪ جڏهن کڻندا، 99 دفتر مٿي کڄي ويندا جا پرچي ننڍڙي هيٺ رهندي، جڏهن ملائڪ کوليندا، لکيل هوندو اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله. توحيد رسالت جي گواهي. ويو جنت جي اندر، 99 دفتر گناهن جا معاف. اها توحيد جي برڪت. ۽ ٻي ڳالهه الله جي نبي ڇا فرمايو؟ جنت ان کان وڏو ڪو انعام آهي؟ جنت کان مٿي به ڪو انعام آهي؟ الله جي رسول فرمايو، من مات لا يشرڪ بالله شيئا دخل الجنه، جيڪو ماڻهو ان حال ۾ مري ويو جو رب سان ڪنهن شيء کي شريڪ نه ڪيائين، اهو جنت ۾ داخل ٿي ويو، جنت ۾ داخل ٿي ويو. ويهي سوچيو ڪيڏي عظيم نعمت آ الله جي طرفان توحيد. ۽ اڃا هڪڙو نقطو ٻڌائيندو هلان، ڪلاڪ مون کي ٿيڻ وارو آهي. پاڻ سڳورا پنهنجي امت جي لاء شفاعت ڪندا، اسان جو ايمان آهي شفاعت ڪندا، پر ڇا سموري امت لاء؟ اسان وٽ ڪافي مسلمان ڀائر دوکي ۾ آهن. الله جو رسول سموري امت لاء ڪندو؟ نه. صحيح بخاري جي روايت، سيدنا ابو هريره چوي ٿو الله جا رسول من اسعد الناس بشفاعتک يوم القيامه، قيامت ڏينهن توهان جي شفاعت جو ڪير جيڪو خوش نصيب حقدار هوندو، اهو ڪهڙو ماڻهو خوش نصيب آهي جيڪو توهان جي شفاعت جو حقدار ٿيندو؟ پاڻ فرمائن ٿا ابو هريره مون کي يقين اهو سوال تون ڪندين، تون حديث ٻڌڻ جو حرص رکين ٿو، آئون ڏسان ٿو حرص آ توکي حديث ٻڌڻ جو. هاڻي ٻڌ، اسعد الناس بشفاعتي يوم القيامة، منهنجي شفاعت جو قيامت تي ڏينهن اهو ماڻهو حقدار هوندو، من قال لا اله الا الله خالصا من قلبه، جنهن لا اله الا الله چيو صرف زباني نه، دل جي سچائي سان ۽ اخلاص. ياد رکي ڇڏيو اخلاص فهم کان سواء ڪونه ملندو. فهم هجي لا اله الا الله جو. لا اله الا الله جي معنيٰ ڇا آهي؟ سڀني ڪوڙن خدائن جو انڪار، هڪڙي سچي رب تي ايمان آڻڻ. جنهن سچي دل سان اخلاص سان چيو لا اله الا الله اهو منهنجي شفاعت جو حقدار ٿيندو. اها نعمت به انهن کي ملندي. اڃا ٻڌايان. پاڻ سڳورا فرمائن ٿا، ڪو مسلمان گذاري وڃي ٿو، بشرطيڪه اهو به موحد هجي مشرڪ نه هجي. 40 مسلمان نماز جنازه پڙهن ٿا، پر شرط ڪهڙو آهي؟ حديث ۾ ٻڌندا هلو، لا يشرڪون بالله شيئا، مسلم جا لفظ آهن، 40 مسلمان پر الله سان ڪنهن شيء کي شريڪ ڪندڙ نه هجن، نماز جنازه پڙهندا، مغفرت جي دعا ڪندا، الله انهن جي دعا کي قبول ڪندو. هي ڪيڏا مون کي ٻڌايو انعام آهن، دنياوي به آهن اخروي به آهن. اڃا وڏو موضوع آهي پر آئون پنهنجي موضوع کي هتي ئي ختم ڪريان ٿو. الله تعاليٰ کان هڪڙي دعا ڪريان ٿو ته يا الله جيستائين اسان کي دنيا ۾ زنده رکين توحيد تي زنده رک، جڏهن اسان جو موت اچي توحيد تي اچي. اسان کي شرڪ کان، بدعت کان، هر ظاهري ۽ لڪل گناهه کان محفوظ فرما، اسان جو خاتمو ايمان تي فرما، واخر دعوانا ان الحمد لله رب العالمين.